ہاں سئیں۔ چھی، اے تاں ہتھیں کوں لڳدا پئے یار۔ اے میرا ناں ایویں آکھیس؟ ہاں۔ اوئے ہوئے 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 میری۔ او ملازم کوں میں چاٹا لے ݙیواں، شے نہ گھنݨا تھی پیا۔ کوشش کرو، میں غلام شودا پھس ڳیا تے۔ میرا چھوٹا بھرا فیصلہ کریسی کہ آخر میں کیا کرݨے، کیویں کرݨے، تے میں اوکوں منع کینا کر سکساں۔ کیوں؟ کیونکہ اڄ ساݙا سیئنگ یس چیلنج، تے سیئنگ یس چیلنج میں خود کریندا پیا، تے میرا چھوٹا بھرا اڄ میرا بݨیا ٻیٹھے باس۔ اے میکوں جو وی آرڈر ݙیسی، جیڑھا وی کم آکھسی، میں ایندا کم ہر کرݨے، میں اینکوں منع نہیں کر سکدا، کیونکہ چیلنج دے اصول ہن کہ کوئی وی کم، چاہے او پھوسیاں ملواوے، جو وی کرواوے، میں ہر او کم کرݨے، میں اینکوں منع نہیں کر سکدا۔ تاں خیر، اڄ دا ٻہوں خطرناک ولاگ تھیوݨ والا ہے۔ میں خود وی ٻہوں ݙردا کھڑاں کہ آخر میں اینکوں کیا کرویسی، کیونکہ تہاکوں پتہ ہے چھوٹے بھرا دے ڈھیر ارمان ہوندن وݙیاں بھراویں دے کڈھݨ دے۔ تاں ݙیکھو ول اڄ میرے نال کیا کریندے۔ تاں اڄ ولاگ زبردست تھیوݨ والا ہے، تاں اینڈ تک رہوے۔ تاں توں اے وی ݙسائے کہ اگر تساں میری جاہ تے ہووو تاں کیا کرو ہا۔ تاں اڄ دا ولاگ سٹارٹ کریندے، سب توں پہلے انٹرو کر کے۔ ہیلو جی، تو گائز السلام علیکم، امید کریندے سارے ویرا خیر خیریت نال ہوسو۔ اڄ ہک سارے نویں چھوٹے جیہے پیارے جیہے خوبصورت جیہے ولاگ دے وچ تو خوش آمدید۔ دوبارہ زبردست ویڈیو سٹارٹ کرݨ توں پہلے سارے چینل کر کے لائک، سبسکرائب تے شیئر۔ ول سٹارٹ کریندے اڄ دی مزیدار جیہی ویڈیو۔ ایندا غلام اڄ اے جو وی ساکوں حکم ݙیسی، جو وی ساکوں کم آکھسی، اڄ ساکوں ایندا کم منݨا پوسی۔ تاں بادشاہ سلامت، میں ٻہوں ݙردا کھڑاں، ایسے چیلنجز نہ کروائے کہ اے بندہ ناچیز خوار تھی ونڄے، چیلنج کریندے کریندے۔ تاں ساݙا فرسٹ چیلنج ݙسو کہ اساں پہلے پہلے کیا کرݨے؟ ݙسیسو کیا نا، اتھوں کیا نا ݙسیسو پہلے؟ ہیں؟ او پھوسیاں لاتھن اتھاں ڳوہے بھرو۔ پھوسیاں لاتھن تے انہیں تے ڳوہے میں تھپݨے، میں رن آں۔ بادشاہ سلامت، کوئی تمیز والے چیلنج ݙیو، جیڑھے کہ میں کر وی سڳاں نا، ایں نہ کرو۔ جیویں کہ ویور شروعات دے وچ ہی میکوں ڈینجرس لڳدا پئے، جیڑھا کہ میکوں آہدا کھڑے کہ اے پھوسیاں جیڑھیاں پن، اے تیں چا تے انہیں تے تھپݨن ڳوہے، جیڑھا کہ کم کریندے نے رناں، تاں اڄ اے کرویندا پئے میں کنوں۔ تاں خیر، چیلنج گھدی کھڑوں تاں ول اڄ پورا وی کرݨا پوسی۔ تاں بادشاہ سلامت، تھوڑی جی چھوٹ ݙیو چا، اگر جیندی جا تے ٻیا چیلنج کرݨا پوے۔ کوشش تاں کرو، تھوڑا جیہا ایویں۔ تاں ویور بادشاہ سلامت ٻہوں غصے دے وچ ہن، او آہدن ایں چیلنج توں علاوہ میں ٻیا چیلنج کوئی تیکوں ݙے نہیں سڳدا۔ تاں ڄلدوں ول، ݙیہدوں ول کیا سین بݨدے۔ تاں یار، اس بادشاہ سلامت ہتھے نال تھپݨے پوسن یا ہینے دے اتے اساں کوئی چیز چاڑھ سڳدوں کوئی؟ ہیں؟ ہیندے اتے یار شاپر چڑھاوݨ دی مہلت، شاپر چڑھاوݨ دی مہلت ݙیو چا۔ یار، ہیندے دے اتے میں بادشاہ سلامت، میں ہیندے اتے صرف شاپر چاڑھ تے میں تیکوں ڳوہے تھپ ݙیساں، جیویں تھپݨے پوین۔ ڈن تھی ڳیا؟ چلو اوکے، اڄ سٹارٹ کریندے اپݨا فرسٹ چیلنج، ݙیہدے ہیں ول ساݙے نال کیا سین۔ سلامت لاسٹ عرض، اگر ہیندی جا تے کوئی ٻیا چیلنج ݙیو چا ساکوں تاں اساں چینج کر سڳدوں۔ ہک دا ہک موقع تاں ساکوں ݙیو چا کہ اساں اینے، ہیں؟ لاسٹ چانس ایہو جو بھئی ہی چیلنج توں علاوہ ٻیا چیلنج کوئی کر نہیں سڳدا۔ کوشش تاں کرو، آخر ہک دفعہ ہک چیلنج ہیندی جا تے کوئی ٻیا ٹف چیلنج ݙے ݙیو، کیونکہ پھوسیاں والا کم تھوڑا جیہا اوکھا ہے، تھوڑا جیہا۔ ہیں؟ ایہو توں کم کر، ٻیا کہیں نہ کر۔ چلو یار، بادشاہ سلامت دی ڳالھ پک ڳئی ہے کہ اوں تیں کم صرف ایہو ہی کرݨے۔ تاں پھوسیاں پن ݙیہدوں، ٹرائی کریندوں کہ آخر اساں ڳوہے تھپ سڳدوں کہ نہیں۔ ویور اساں اپݨی فائنل جا تے پڄ آئے ہیں، جیڑھا کہ اساں کوں فرسٹ ڈیئر ݙتا ڳئے، فرسٹ چیلنج ݙتا ڳئے۔ اساں اپݨے بادشاہ سلامت دا آکھیا نہیں ٹالݨا، اساں انہیں دا ہر کم منݨے۔ تاں پہلا چیلنج ہے کہ ہیں پھوسی کوں اساں چا تے ڳوہے دی شکل ݙیوݨی، ڳوہا تھپݨ۔ اڄ تک میں ہک دفعہ نہیں تھپیا، لیکن اڄ بادشاہ سلامت دا کہا ہے تاں اساں پہلے منݨے۔ تاں کوشش کریندے ہیں کہ آخر کیا تھیندے ساݙے نال۔ تاں پھس ڳیاں، ایویں سمجھو کہ میں بادشاہ سلامت کوں اڄ دا سارا ݙینہہ ݙے تے پھس ڳیاں، جو بھئی تہاݙا ہر کہا منیساں۔ تاں اگر تساں میری جا تے ہووو، کیا اے کم کرو ہا؟ چلو ول سٹارٹ کریندے ہیں۔ خیر، گھدی ٻیٹھوں چیلنج، تاں آخر ایکوں سٹارٹ کرݨے۔ تاں فرسٹ آف آل یار، اے پھوسی تھوڑی تھوڑی سکی لڳدی ہے میکوں، ڳوہا ایندا بڑا۔ میں جیویں کیویں ہلکا چنڳا میں چیلنج کر گھدے پھوسیاں والا، میں تہاکوں ڳوہا بݨا تے ݙکھائے۔ ٹھیک ہے، اے چیلنج میرا تھی ڳئے ڈن۔ بس کیمرہ مین میں کنے اچھے کائنی جیڑھا کہ میرا شوٹ کر سڳن، تاں اے تھوڑا جیہاں مشکلات آندیاں پئن۔ تاں ہݨ میکوں ایسا چیلنج ݙیوائے کہ کیمرہ وی میں خود چاواں تے چیلنج وی میرا تھی ونڄے۔ تاں میرے کیتے ہݨ لاسٹ چیلنج کیا ہے؟ میکوں ہݨ چا تے ونڄو دکان توں شے گھن ݙیو۔ اچھا، تہاکوں چاؤں پہلے؟ ہاں۔ ایویں شے نہ گھن ݙیوں، تہاکوں چاؤں؟ ہاں، سواری تے چا تے۔ سواری کیویں؟ مونڈھے تے تہاکوں ٻلہاواں؟ ہاں جی۔ اے وی ساݙے کیتے چیلنج ہے۔ جی۔ چلو یار، کیا کروں، منݨے، بادشاہ صاحب آخری تے، تاں آخر انہیں the challenge تاں کرݨا ہی پوسی۔ تاں بادشاہ صاحب، او گھوڑ سوار تے چڑھو، گھوڑ سوار تہاݙے سامݨے حاضر تھی ڳئے۔ تاں تھوڑا جیہا ایویں، تھوڑا جیہا کھڑے بس ساکوں سٹو تے آپ ہی ڈھو۔ بادشاہ سلامت، اے لت ایݙوں ہلاؤ چا۔ اتھوں میں غریب توں اے لت، اگر تھی سڳے تے جتی لاہو چا، کیونکہ کپڑے کوں لڳسی۔ بادشاہ صاحب، جتی لاہو چا۔ کوشش کرو۔ میں غلام شودا پھس ڳیا تے چیلنج کر تے۔ بادشاہ سلامت، کیڑھی دکان تے ویسو؟ او کھڑی اتھاں، اتھاں۔ ہیں؟ اتھاں کھڑی اتھاں۔ کتھاں کھڑی دکان؟ او، او۔ ڄلدے ہیں ول۔ ݙیہدے ہیں کیا بݨدے ساݙا۔ اڄ دا چیلنج کر تے ٻئی دفعہ زندگی رہ ڳئی تاں کہیں سئیں گیس چیلنج نہیں کرݨا۔ پہلے پھوسیاں تھپو، ولا سئیں ہوݨیں کوں چا تے ونڄو، انہیں کوں شے وی پیسے آپ۔ تو بادشاہ صاحب، ہک ڳالھ تاں پچھݨ بھل ڳیا، پیسے تساں ݙیسو یا میں ݙیوݨن؟ تساں ݙیوݨن۔ بادشاہ صاحب، ایں ٹائم میری جیب وچ تاں کجھ کائنی۔ تساں ادھاری گھن ݙے لو۔ ڄلدوں یار، کیا کروں؟ اوکے۔ صاحب، اگر چاہو تاں میں تہاکوں اتھے چھاں تے ٻلہا تے شے منگوا سڳدا۔ نہ، نہ، تساں اگر اے تھوڑا جیہا ممکن تھی سڳے تاں۔ نہ، نہ، تساں شے تہاݙی آ ویسی، جیڑھی جیڑھی شے آرڈر ݙیسو، تہاݙی شے اتھے ہی پڄ ویسی۔ اے تھوڑا جیہا مونڈھے تے زور آندا پئے، تہاݙا وزن ماشاءاللہ کافی اضافی ہے۔ ہیں؟ تساں ڄلو دکان تے ڄلو۔ اتھے ہی ڄلو؟ ہاں۔ سر، تھوڑا جیہی گنجائش ݙیو تے تہاݙی کیتے ہر او چیز منگویساں جیڑھی تساں آکھسو۔ اچھا، ہک منٹ دا ساکوں اتھیں اگر بریک ݙیسو کہ اساں اتھیں ریسٹ کر گھنوں تھوڑا جیہا۔ گھوڑا تہاݙا، ہک منٹ، ہک منٹ، متاں ڈھے پوو۔ اے گھوڑا تہاݙا ریسٹ کر گھنے۔ ہوئے، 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 میری ساری۔ اڳلے دفعہ نہیں کرݨا۔ اچھا بادشاہ صاحب، تساں میری ہس گھنو، جتنا کھلدو کھل گھنو۔ آخر تہاݙا ہک ݙینہہ ہوسی، جݙاں تہاکوں اے غلام رویسی، ہک ݙینہہ تہاݙا وی ہوسی۔ تاں آکھو تاں کوشش کرو، میں تہاݙی شے اتھیں منگوا گھندا، کوئی مسئلہ نہیں۔ ہیں؟ کیا کیا کھاؤسو؟ پاپڑ تے نمکو۔ پاپڑ تے ہک نمکو۔ جا بھئی میرے ملازم، توں میرا ملازم ہے، میں اوندا ملازم ہاں۔ جا کے اس دکان سے، وہ سامنے دکان لگی ہوئی ہے، ادھر جا کے آرڈر دے، سردار سلیمان خان کا غلام چیز منگوا رہا ہے۔ چیز میں کیا کیا منگوانی ہے؟ پاپڑ پلس نمکو، جو کہ سردار نے آرڈر دیا ہے۔ تو سمجھ آ گئی ہے؟ پیسے دے۔ بادشاہ سلامت کے غلام سے پیسے لو گے؟ جاؤ اور میرا نام کہو، وہ تمہیں خود ہی پوری دکان اٹھا کے دے دے گا۔ صاحب، جیویں کہ او غلام کوں میں بھیڄ ݙتے، اپݨے غلام کوں، تساں اتھیں کر تھوڑا جیہا ریسٹ کر گھنو، اتھیں کر ٻہہ تھیوو، ایݙے چھاں تے، چھاں تے، چھاں تے، ایندے اتے ٻہہ تھیوو، اتھیں کر، اتھیں کر ٻہہ تھیوو۔ بادشاہ صاحب تہاݙے واسطے سیٹ بݨوائی ہے، اے اتھیں کر ریسٹ کر گھنو تھوڑا جیہا، جے تک او اندن اساں تہاݙی لتاں گھٹوں۔ ہیں؟ اچھا، نیکسٹ چیلنج تاں ساکوں ݙساؤ۔ اچھا، چلو، شے تاں تہاݙی آ ویسی۔ ہیں؟ اتھاں سلھاں پئن، ݙو ترے ٹرالیاں اٹھو۔ اے وی اڄݨ میݙے اتے بھری ݙیوݨی ہے، جو کہ میں سلھاں وی چا تے سٹݨیاں۔ یار، اڄ دی رعایت ݙے جا، ایہے چیلنج کافی ہن، کیونکہ میݙے مونڈھے نال کائنی، تھوڑا جیہا آ ڳیو۔ بادشاہ سلامت دی خدمت دے وچ شے پیش کرو۔ ہوں دکان والے آکھے، ہوں ملازم کوں میں چاٹا لے ݙیواں، شے نہ گھنݨ آسی پیا۔ اے میرا ناں ایویں آکھیس؟ ہاں۔ شیری سٹار دا ناں؟ ہاں۔ بادشاہ صاحب دے نوکر دا ناں ایویں آکھیس؟ ہاں۔ کیڑھا ٻیٹھا؟ فیضان۔ واقعی آکھیس چاٹاں لا ݙیساں۔ بادشاہ صاحب ساری عزت ݙے گھدی وے۔ چلو ولا پیسے کڈھو چا، ہݨ انہیں کوں ݙیو چا، ہیں۔ ولا جی چیلنج کوں اتھیں کر ختم چا کرو، کیونکہ ساری عزت ݙے گھدی وے دکان تے۔ ساکوں تاں ہک 10 روپے دی شے ݙیوݨ کوں تیار کائنی۔ نہ، نہ، تساں آپ ڄلو۔ ہیں؟ تساں آپ ڄلو۔ اساں کیویں ڄلوں؟ ساݙے آکھے تے ولا کائنا ݙیسن۔ چلو، انہیں دی دکان ہے پھر۔ ہیں؟ انہیں دی دکان۔ ݙیسو ساکوں ادھاری شے؟ ہیں؟ ادھاری شے ݙیسو ساکوں؟ اے وی آہدے نا، اساں ادھاری شے کائنا ݙیسوں تہاکوں۔ کیونکہ ہر پاسوں قرضئی تھیا کھڑے تہاݙا غلام۔ تہاݙے کھاتے لکھوا لکھوا تے ہر پاسوں میں قرضئی تھی ڳیا۔ ہݨ میݙی زیادہ سکت نہیں رہ ڳئی کہ میں ہݨ اتھاں ونڄ تے چاٹاں وی کھاواں۔ تاں کیا ہݨ حکم ہے اڳلا؟ ہیں؟ اتھائیں کر اینڈ، اے او دکان والا قصہ ختم، اڳلا چیلنج ہݨ ساکوں ݙیو۔ کیا چیلنج ہے؟ ہیں؟ دکان تے کائنا ݙیسن ساکوں؟ انہاں دی دکان ہے، ݙیسن۔ کائنا ݙیسن، میں پچھ نہیں گھدا۔ چلو ٹھیک ہے، اچھا ٹھیک ہے، اڳلا چیلنج شروع کرو۔ اے چیلنج اتھائیں کر ختم۔ بہت بہت شکریہ، ساݙے سر تے ہتھ پھیرو تے برکتیں والا۔ اڳلا چیلنج ہݨ ساݙے واسطے کیا ہے؟ ہیں؟ کتھاں؟ اچھا، اُݙے ولا ونڄݨے۔ چلو سائیں۔ بادشاہ سلامت، سر اڳوں ٹرو، تساں اڳوں ٹرو، اڳوں ٹرو۔ اے بادشاہ تے چھتری چا وا، جلدی ونڄ گھروں چھتری چا وا۔ بادشاہ کوں دھپ نہ لڳے، بادشاہ صاحب ڄلو۔ اساں تہاݙے پچھوں، ساݙا بادشاہ اڳوں۔ جلدی، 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 بادشاہ، جلدی، جلدی۔ بادشاہ صاحب، ساݙا پگھر وہندا پئے، چیک کرو۔ ہیں؟ ایہے سلھاں ہتھ تے چاؤں۔ ساݙا کیمرہ کون وٹھیسی بادشاہ صاحب؟ تساں تے، ہیں؟ انہیں کوں چاوݨ دا کائنا ہوسی، تساں سارے ہتھ تے سلھاں رکھو۔ بادشاہ آکھے ویندے، تساں سلھ رکھو ویندے۔ اے سارا ہتھ، غلام دا ہتھ اڳوں لاتھے۔ بادشاہ صاحب جتھاں، اوئے۔ بادشاہ صاحب ݙسائے، قاصد کوں روک ݙیوائے۔ بادشاہ صاحب، اینڈ تھیندا پئے۔ ہاں، سی۔ بادشاہ تے ڈھوندی۔ بادشاہ صاحب ݙٹھے وے۔ اے ہے تہاݙے غلام دی طاقت۔ اے اتنیاں سلھاں، چار سلھاں ہک ہی لولھے ہتھ تے رکھوا ݙتن وے، آخر اے کیویں چاوے؟ تاں خیر، اڄ ساکوں چھٹی ݙیو جا، اڄ پکی جمعے the time تھی ڳیا، ساکوں پکی چھٹی ݙیو جا۔ اچھا، ٹھیک۔ ہیں؟ کل اساں تہاݙی خدمت دے اندر ول حاضر تھیسوں۔ ہاں، ٹھیک ہے۔ اڄ اساں ٻہوں توبہ کریساں میں جمعے دے ونڄ تے کہ میں اڄ غلط کم کیتے دنیا دا، تہاݙا غلام بݨ تے۔ ٹھیک ہے۔ اڄ میکوں معافی ݙیو چا، بس اڄ دا ݙینہہ۔ ٹھیک ہے۔ انشاءاللہ نیکسٹ ݙینہہ تہاݙا غلام بݨیم۔ ہوں ویلے اپݨی جان آپ گھن گھنساں۔ ٹھیک۔ کیونکہ اڄ تساں میری کم کروا تے جان کڈھ گھدی ہے۔ ہوں نہیں، میں آپ جان کڈھ گھنساں۔ ٹھیک ہے۔ تاں ویور، اڄ دا ساݙا چیلنج تہاکوں کیویں لڳے؟ سلمان ساݙا سردار تہاکوں کیویں لڳے؟ ساݙے کیتے ہوئے چیلنج کیویں لڳن؟ کیمرہ مین دی تھوڑی جئی ضرورت ہے ساکوں، کیونکہ جسٹ اے ٻال تے اے ٻال ہا تے میں کلام جتنی کوشش تھئی ہے چیلنج کوں زبردست بݨائے سے۔ تاں پگھر چیک کرو، ہیں ٹائم حالت کافی، یعنی کہ 1.5 گھنٹہ، گھنٹہ ہک پلس تھی ڳئے ساکوں چیلنج کریندے ہوئے، تاں کافی محنت لڳی ہے۔ تاں ہک چھوٹی جئی ریکویسٹ ہے، چینل کوں لائک، سبسکرائب تے شیئر ضرور کریسو۔ ملسوں انشاءاللہ نیکسٹ ویڈیو، نیکسٹ ولاگ دے اندر۔ فی الحال کیتے اللہ حافظ۔